میں موچی ہاں، تہاݙے شہر دکان نہ لائی ہم، جتیاں سیواؤ۔ آ جام صاحب، وی شہر اڄاں ساݙے کنے نہ کھڑدے ہن۔ مشہوری تہاݙی تیݙی، جیکوں بݨا تے ݙیو سال سال کھڑ ویندے۔ تاہوں تاں میݙا ناں نکتا کھڑے، ہیں واسطے تے میں کہ اتھائیں دکان لاواں، کم چلسی پیا میݙا۔ بالکل، بالکل۔ اساں تاں تہاݙے نال تعاون پئے کریندے ہیں سائیں۔ مہربانی ہے۔ کچھو پیر۔ ایویں کھل کے ولا چپ کر کے کرو، کھلݨ دا راج کرو۔ ابا کپڑا اتوں تے کر، میں تیلا ٹپاواں۔ چلا دے استاد جی، تہاݙی دید دا دھوبا پوندے۔ گھنٹہ تھی ڳئے میں سل تے رکھی کھڑا، اڄاں تیکوں نہیں نظریا جو۔ یار بہرحال ودھݨا ہویا ٻال ہئیں۔ پر تیکوں ہنائیں ݙیہاڑے 8 انڳل دا آندا، اڄ 12 انڳل دا آندا۔ آخر ݙیکھ میں جو ودھدا رہ ڳیاں، جے میݙا قد ودھے تاں پیر ہی تاں ودھ ڳئے۔ ظاہر ہے میں جتنی ودھیاں اوہی تاں ودھیا ہوسے۔ خیر کوئی مسئلہ کوئی نہیں ابا، اے ڈیزائن ݙیکھ پسند کر۔ ݙسو چا پیسے سئیں، جیڑھے سدھی سادے نیں ایندے پیسے کیا ہن، جیندے منہ تے کم تھیا کھڑے اوندے کیا پیسے ہن؟ ابا سدھی سادی دا 500 روپیہ، جیندے منہ تے کم کرویسو اوندا 1000 ہے۔ ول میں جٹ بندہ یار، میکوں یا سدھی سادی ݙے، چلو وارے آلی رات کم تاں ݙیسے۔ تاں اونویں کجھ پھوتی طبیعت ہے، صحیح معنی ہنڈھیندے نہیں وے، ہفتہ آپݨے توں پچھے تہاݙے ٻیلی بمبھے رہندا ہے۔ پر جام صاحب تیں شریعت نال تاں نہیں ݙتی، جے اے میݙے کنے کھڑ ڳئی تاں نوکراں کیتے تیں کنوں گھنساں۔ کوئی مسئلہ نہیں، میں ہی دعا منگدا تائیں آلی تے تروپے صحیح نکتے تے پورے جہان اچ جتیاں میݙیاں ہوسن۔ بݨاؤ۔ لڳے پئے ہیں جیویں ٹھپی ݙے تے ڳئیں، ݙیوا ٻال تیݙی کوں شروع تھیا ٻیٹھا۔ میکوں معلوم تھی ڳئے جیڑھا رات دا ݙیوے ٻال تے تیار پیا کریندے، سویرے کہیں کوں ݙیوݨی ہے۔ ابا رات ݙینہہ کم نہ کروں تاں پورے ولدے ہیں۔ مہربانی سائیں۔ شرط ہے جتی ݙیسیں تے پیسے ݙیساں۔ او تاں پہلی علاقے اچ بابا تیݙی بدنامی ہے۔ جی۔ لوک آہدن جتیاں کھا ویندے۔ ابا اے ٻی ڳالھ ہے، درائی تے نہ ہو، تیݙی ٻے کوں ݙیکھڑا بلائی تے گلہ ہے۔ ہݨ مہربانی کرو، میں وعدے تے آواں تے میکوں ہی نہ ملے، تہاݙی بدنامی میں خالی ول آواں۔ گودا، تہاݙے دڑکے کنے ݙردے ہیں، سامݨے تھیسے میں ایݙو جتی لہائی آوساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ادب کیتا کرو۔ ہیں دی جیڑھیاں کندھی نال لڳیاں کھڑین، اے انہیں چوں کوئی نہیں آندی میکوں۔ یا اے وعدے آلے ہن جیڑھیاں کندھی نال ٹنگیاں کھڑین۔ ہک تاں کمی لوک ہیں، دکان دا شو کریندے ہیں، ݙوجھا اے تائیں کنے وݙیاں ہن، کئی تائیں کنے چھوٹیاں ہن۔ جے وعدے تے نہ آیوں، تیݙی ہی نال ٹنگ کھڑیساں۔ جام فرید حسین، نہ میکوں ݙیویں وݙی۔ ٹھیک ہے۔ تے نہ ݙیویں میکوں چھوٹی۔ ٹھیک ہے۔ میکوں میݙے میل دی ݙیویں۔ او نہ ہووے توں میکوں چھوٹی ݙیویں، میں پاواں چیکݨ پئے ونڄے۔ اتھاں تیݙے سامݨے کال بوت کڈھساں۔ اڳوں تیݙے نصیب چھوٹی تھیوی یا وݙی تھیوی۔ توں ہے وے جوڑ دے پتر، جے کوئی موچھی ݙیندے وے، گھروں موکلی کر تے ݙیندے وے۔ آخر بݨاوݨا تاں تیݙے پیر تے پورا ہے۔ جی ہاں سئیں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ کیا وجہ ہے سائیں؟ جی۔ استاد جی، وݙا کاریگر ہیں توں تاں۔ جی۔ جیلے پیر پاتم تلوں پھتکݨ پئے ڳئی۔ اے ظالما، اندھارے پاتی بانا۔ جیڑھی پیریں پھتکدی پئی ہئی، ہوں کوئی پا ݙتئی۔ میکوں کیا پتہ ہا تاں اندھارا، ہݨ میکوں کیا پتہ تیں کیڑھی ݙتی ہے۔ اے بے وقوفا، اینجھا اندھارا تیکوں نہ پووے، بھرا لیا تے پیر نہیں وی دٻے۔ ݙتی نہ میݙے نال دھوکا، جیویں وسیب آہدا ہا۔ پیسے آپ آلی لڳی تے نہیں ݙتی، بھرا آلی آئی۔ او بھرا تیݙے آلی میں بݨائی ہئی، او تاں کنے چھوٹا ہے نا۔ میݙے بھرا کوں تیں ݙتی ہئی۔ اوئے توکوں وسیب دی لعنت کھاندی پئی، ٻیا ہووے دی قادرے۔ جے صحیح پچھدوں تاں اساں ہی لعنت کنوں بچوں، پر تساں ہی تاں نہیں ݙٹھا۔ اساݙی تاں دکانداری ہے بابا۔ تہاݙی دکانداری۔ سݨا، کوئی شکایت تاں کوئی نہیں؟ کوئی نہ، کیا شکایت؟ کا خیال کریں، پیریں شیریں گھٹے نہیں تے نہیں؟ آکھیا تاں ہم میں کہ ایہو جی بݨاویں جیڑھی تھوڑا تھوڑا گھٹے سہی۔ نہ نہ شفقت، جے گھٹیندی ہے تے ولا ݙو سٹاں مروائی ونڄ۔ یا تاں میں پتہ نہیں جیڑھی کوئی تھاؤں کر سٹاں مار تے ݙیندا پئی میݙے کنے کھڑسے۔ تیݙا بزرگ جیکوں ݙیندا، ایمان نال ایٹھے وچ قلعہ ٹھوک گھنو ہا، چیل نہ نکلے۔ بابا، اوں ویلے چمڑے تہاݙے اپݨے پکڑدے پوندے ہن۔ ہݨ ملتانی چمڑا ہے بھیا، چمڑا اوہو جہاں ہے۔ تیکوں آکھیم ساکوں شہر والی ݙے نا، کوئی گھر دا چمڑا ہووی تے اتھاؤں ݙے۔ میں کوشش ہی چمڑے کنے کیتی، اوں تیرے نصیب۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کوئی ہے شکایت تاں ݙسی ونڄو۔ کیا شکایت ہووے سئیں؟ تہاݙی کوئی ہووے کوئی؟ اساݙی شکایت ہے، تہاݙی وستی نال میݙا کھاتہ ہے مدت کنے۔ ݙو ترے جتیاں تیݙے ناں دیاں چا ڳن، او پیسے ݙے ونڄو۔ ہݨ میکوں کیا پتہ فرید تیں کیکوں کیکوں ݙتے ہن۔ جیڑھے کوں توں ݙتی او گھن آ، پیسے گھن ونڄ۔ بندے دی پیسے گھن۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ شفقت دی آ چاسن دی پئی ہے، صباحیں جاہ تے رہیں تیکوں ݙکھلیساں جیڑھے جیڑھے میݙیاں جتیاں پاتی ودن۔ بس ݙیکھاں میں کل تیݙا انتظار کریساں، جنہیں جنہیں کوں ݙتی اوہی رلے ہوون۔ تیݙے پتر۔ اوئے ظالما، میں تیکوں ان بندے ݙکھالاں جیڑھے میݙیاں جتیاں پاتی ودن، میں ان ݙکھالاں۔ یار تیں ݙکھالاݨے، میکوں ہݨ کیا پتہ تیں کیکوں کیکوں ݙتے۔ ہݨ ہک کچہری کاپی دے نال جنہیں جنہیں کوں۔ ہاں۔ ہاں، جے کوئی لکھیا ہویا ہے تاں ݙکھا۔ تیݙے پتر، ساری وستی اچ میݙا لکھیا ہویا، اوں منے تھے تھی وے۔ یار، جینے جتھاں ہی تیݙا لکھیا ہویا ہے، توں تاں بے دھڑک آ سڳدی، میݙے اڳوں تیݙی کیوں دھاں آندی ہے؟ تیݙے پتر جیویں میں دھاں تیکوں ݙیوݨی ہے، شفقت تہاݙا بزرگ۔ نہ، میݙے آکھݨ نال تیں ݙتا ہووے تاں ݙس۔ بابا، تیݙا منہ آ ویندے، میں کہ جئیں کوں جتی ݙیندا، منہ تیݙا آ ویندے۔ ݙس چوکھے پیسے نے۔ 500 روپیہ ہے۔ سݨایا پورے وسیب کوں، 500 چا ݙیواں راضی تھیا ویسیں۔ اللہ دا بندہ، کوئی احسان پیا کریں جی، میݙا بقایا ہا تاں۔ اچھا، ایمان نال ݙس، میݙے اتے بقایا وی یا کہیں ٻئے تے بقایا ہئی؟ وستی دا وݙا جو توں ہاویں۔ او تاں اونویں تہاݙی وستی اچ مشہوری ہے میݙی۔ او میں بے حیائی نمھی پیا کریندا، ٻیا ݙو ترے جتیاں تیݙا بزرگ ہی کھا ڳیا۔ او ٹھیک کریندا، اوہی بائی جھک ویندا پیا، سݙ مارے ہا، ایویں پیا ویندا، پیو دا گھر ہا۔ کوئی ڳالھ کائنی، اوں ویلے بکھ دا دور۔ جھک لتھی ہوئی ہے۔ میں مرݨ دے بعد اوکوں بخش ݙتیاں ہن۔ ہائے ہائے ہائے۔ تساں کول آئی۔ رکھی آ وہی۔ چلو میں بھئی ذرا زور دی تاڑی مارو۔ اے رزق جیڑھا، اے رزق جیڑھا۔